السلام عليڪم ورحمة الله وبرڪاته آئون شفيع احمد لاکو آهيان منهنجو پروگرام آهي سحري ٽائيم الحمدلله آهستي آهستي اسين اينڊ تي پهچڻ وارا آهيون ۽ اڄ ڇويهين روزي جي تياري ڪيو پيا اڇا سڀاڻي پوء ستاويهون روزو آهي انهي جي باري ۾ جيڪو پروگرام ستاويهه جو ڪندس ٿورو ٻن منٽن کان پوء توهان کي ڏسيان ٿو پر اڄ جيڪو منهنجو موضوع آهي ته جيڪي الله جا ولي گذريا آهن انهن اسان کي جيڪو رستو ڏيکاريو آهي سچو رستو ڏيکاريو آهي سڌو رستو ڏيکاريو آهي انهن جي هلاڪ ٿيڻ کان پوء اهي ڏوڪڙن ڪمائڻ جي لاء هنن جي پويان الزام هڻي ۽ جيڪو آهي سو ڌنڌو هلائن ٿا. شاهه عبداللطيف ڀٽائي انهيء کان وڏو اسان جو ولي هتي هوندا پر اهو هڪڙو تمام وڏن ۾ وڏو ولي آهي الله جو جنهن هن قرآن پاڪ کي سڌو ڪري سنڌيء ۾ ڪيو. اها دعويٰ اچي ٿي مولانا جاميء وانگر سنڌ جي جامي حضرت مخدوم عبدالرحيم گروهڙيء جي دعويٰ ملي ٿي. ڇا ٿو چوي؟ آهي عبداللطيف تي رضامند الرحمان جوڙي جنهن قرآن سنڌيء ۾ صحيح ڪيو. معنيٰ ته شاهه عبداللطيف ڀٽائيء هن قرآن کي شعر ۾ ڪيو آهي جيئن ملاح صاحب ڪيو هو. پاڻ چوي ٿو، چئي ٿو، جي تو بيت ڀانيان سي آيتون آهن، نيو من لائين پريان سندي پار ڏي. معنيٰ منهنجو هڪ هڪ شعر جنهن کي بيت چوي ٿو، اهي آيتون معنيٰ مان قرآن جو ترجمو ڪيو مان گرنٽي ٿو ڏيانو ته هن قرآن جو ترجمو ڪيو آهي ڇو ته مان ته انهن جو ان کي سمجهان ٿو مان ان کي کڻي هلان ٿو پر قرآن جو به ڪيو اٿس وري ڪنهن امپارٽنٽ حديثن جو به شعر ۾ ترجمو ڪيو اٿس جيڪي مون توهان کي هن رمضان ۾ ڏسيون. هاڻي ليڪن جيڪو سڀاڻي منهنجو درس ٿيندو اهو حقيقت مون سوچيو ته جيڪي به هينئر سڄي قرآن جو جيڪو مون توهان کي پريزنٽيشن ڏني ان جو هڪڙو سمري ٺاهيان ليڪن هڪڙي آيت اهڙي آهي قرآن پاڪ جي جو مون ته انهي جي باري ۾ ٻه ٽي دعويٰ آهن امام شافعي ٿو چئي ته لو تدبر الناس هذه سورة لوسعتهم هڪڙي سورت آهي سورة العصر والعصر ان الانسان لفي خسر الا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر چئي ٿو اها جيڪا ننڍڙي آيت آهي نه لو تدرب الناس جيڪڏهن ماڻهو انهي کي ڊيپلي سمجهن لوسعتهم ته پوء سڄي قرآن نه به لهي ها ته اها ڪافي وري اها تفسير ابن ڪثير ۾ آ. وري تفسير از محمد عبده رحمه الله چئي ٿو ته لو لم ينزل من القرآن سوا لڪفتنا جي ٻيو قرآن لهي ئي نه ها ته سورة العصر ئي به توهان کي فل انفارميشن ڏئي ٿي ته توهان کي ڪرڻو ڇا آهي. تنهن جي ڪري اهو حيران ڪن دعويٰ آهي، تنهن جي ڪري انشاء الله سڀاڻي ستاويهين جي رات تي آئون ان سورة العصر جي تفصيل ڪندس ته جيئن لڳي ته واقعي ڄڻ اسان سڄو قرآن ٻڌو آهي. ان جا مختلف جيڪي اسپيڪٽس آهن، ٽي چار جيڪي آيتون آهن، هر آيت هڪڙو چيپٽر آهي. انهيء تي اسان غور ڪنداسين ته سڀاڻي انشاء الله ستاويهين جي رات ڀلاري رات آهي، توهان جيڪڏهن سورة العصر کي ٻڌندو ته ائين لڳندو ڄڻ توهان سڄو قرآن پڙهي ۽ توهان کي سڄي قرآن جو ثواب ملندو. موضوع اسان جو هليو پيو ته الله جا جيڪي ولي آهن اسان جا انهن اسان جي لاء وڏو ڪم ڪيو آهي اسان کي رهنمائي ڏئي ويا آهن ۽ جڏهن جيئرا ها ته انهن ان جي ماڻهو قيمت محسوس نه ڪندا ۽ جڏهن وري وفات ڪري ويا ته وري مقبرا ٺاهي وري ڏوڪڙ ويٺا ان جو ڪمائن جڏهن ڪي منع ڪري ويا هنن شين جو رسول الله صلي الله عليه وسلم تي به مقبرو ڇهه سؤ سال تائين ڪونه ٺهيو پوء هڪڙو بادشاهه هو، ظالم بادشاهه هو، تنهن اچي زوريء هنن کي، عربن کي، ٻڌ ائين ئي مقبرو ٺهرائي ڇڏيو. تنهنجي ڪري هاڻي ٺهي ويو آهي ته بس ٺيڪ آهي، ڪا ڳالهه ڪانهي. پر رسول الله ڪونه ٺهرايو، صحابين ڪونه ٺهرايو، خلفاء راشدين حضرت عليء ڪونه ٺهرايو. تنهنجي ڪري اهو اسلام ۾ آهي ئي شيء ڪانه. تنهنجي ڪري الله فرمائي ٿو، فلا تدعوا مع الله الها آخر الله چئي ٿو ته مون سان گڏ ڪنهن ٻي هستيء کي، مئل کي، نه سڏيو، فتڪون من المعذبين پوء مان توهان کي عذاب ڏيندس، عذاب ان لاء ڏيندس جو کائو منهنجو ڪريڊٽ، مئل کي ٿا ڏيو ته فلاڻي مون کي ڏنو آهي، پوء پوء انهيء جو حساب ته چئي ٿو وٺندس، چئي ٿو مون توهان کي پيدا ئي ان لاء ڪيو آهي ته توهان منهنجي تعريف ڪيو، وما خلقت الجن والانس الا ليعبدون ته منهنجي عبادت ڪيو، وانذر عشيرتک الاقربين ۽ اها ڳالهه، آيت، جيڪا پڙهي، ٻڌي، ٻڌائي تمام، وري اڳتي رب چئي ٿو، وانذر عشيرتک الاقربين مٽن مائٽن کي، ڌيئن کي، ٻين کي ويهاري اهو سمجهايو. ڇا آهي ته انهيء جي ڪري جڏهن اها آيت لٿي ته انذر عشيرتک الاقربين جو لٿي ته رسول الله صلي الله عليه وسلم ڏڪي ويا ۽ پاڻ صلي الله عليه وسلم چڙهي صفا جي مٿان وڃي بيٺا ۽ سڀني کي چيائين اچو منهنجا مٽ مائٽو سڀئي اچو. جڏهن آيا ته چئي ٿو قال يا فاطمة بنت محمد مان ڀلي اردوء ۾ ترجمو ٿو پڙهان جڏهن هيء آيت نازل هئي اور اپني قريبي رشته دارون کو ڊرائيي تو رسول الله صلي الله عليه وسلم کوه صحا پر کڙي هوئي اور فرمايا اي هاڻي ان جو ترجمو آ اي فاطمه محمد ڪي بيٽي اي صفيه عبدالمطلب ڪي بيٽي ميري پوڦي اي عبدالمطلب ڪي اولاد مين الله ڪي سامني تمهاري باري ۾ ڪسي چيز ڪا اختيار نهين رکتا البت يهان ميري مال سي جو چاهو لي لو ته الله تعاليٰ جو چيو نبي ڪريم صلي الله عليه وسلم کي ته وڃ پنهنجي انذر عشيرتک الاقربين ته هي شرڪ نه ڪن ٻيو نه ڪن ته چيائين بابا ڳالهه ٻڌو هتي توهان کي منهنجي مال مان کپي کڻو باقي اهو آسرو نه ڪجو ته توهان شرڪ ڪندؤ مان توهان کي ڇڏائيندس. هي جيڪو شرڪ آهي اهو حقيقت ۾ هندن کان شروع ٿيو آهي. هندن مان توهان کي ڪيترا دفعا ڏسيو آهي ته هندن جا مذهب سڀني کان پراڻو آهي پوء اهي نوح عليه السلام جي قوم آهن اهو ثابت ٿيل آهي تفسير ۾ ثابت ٿيل آهي علماء لکيو آهي اهي صابئين انهي کي ٿا چون ته انهن جا جيڪي ويد آهن اهي به الهامي ڪتاب آهن جيئن اسان جو قرآن آهي پر ظاهر آهي ته هنن مٽايون آهن ڪئي شيون هنن جا جيڪي به ولي گذريا آهن، اهي هندو ان کي سڃاڻندا ته انهن جي شڪل جون مورتيون ٺاهي رکيون اٿن ۽ اهي چون ٿا ته ڀڳوان اسان جنت ۾ ويٺا آهن معنيٰ الله سان اسان جو به اهو عقيدو آهي ته الله جا ولي سڀ جنت ۾ آهن هن وقت به ۽ شهيد به جنت ۾ هتي هن قبر ۾ ڪنهن جو روح ڪونهي اهو مان توهان کي ڪيترا دفعا ڏسي چڪو آهيان ته هي ان مورتيء کي سڏين ٿا ته اها چوندو اسان جي آواز ٿي هن تائين پهچائي هاڻي الله تعاليٰ چئي ٿو الله لا اله الا هو اهو ڪلمي جو به حصو آ ته معنيٰ سڀ ڪم الله اڪيلو ڪري ٿو هو اڪيلو آ حي قيوم آ ۽ اهو ئي سڀ ڪجهه ڪري ٿو تنهنجي ڪري توهان انهيء شيء کي وساريو نه ته انهيء جڏهن اها چوڻ لڳو ته نبي ڪريم صلي الله عليه وسلم ته هن مڪي جي مشرڪن 360 ولين ۽ بزرگن جون مورتيون لڳايون هيون ماڻهن کي چوندا ته انهن جي آڏو گهرو اها مورتي هن تائين آواز پهچائيندي تان جو بزرگ الله کان سفارش ڪرائي ڪم ڪري ڏيندو. ته رسول الله صلي الله عليه وسلم ته الله ٿو چئي ته نه آئون توهان کي ساهه جي رڳ کان ويجهو آهيان، حي آهيان، قيوم آهيان، تنهنجي ڪري توهان جڏهن مون کان گهرو ٿا ته مان ٻڌان ٿو. جڏهن هڪڙي شيء ٻڌ هاڻي مثال طور توهان ڪنهن کي فون تي چيو چاچا اهو پنهنجو منهنجو اچي نه جڏهن ته هي هڪڙو پنهنجو يا منهنجي لاء چشمو وٺي اچجانء. مثال ٻئي شهر ۾ آ، چي ها بابا حاضر مان اڄ نڪران ٿو وٺي ٿو اچان. يا وري اهو ڇوڪرو ڇا ڪندو جو ڪنهن کي ڪرايو ڏيندو ته يار چاچو نڪري ٿو وڃيس ٽرين ۾ وڃي وڃي چئيس منهنجو چشمو وٺي اچ. بيوقوف آ نه ڇوڪرو جڏهن هن چيو ته مان وٺي ايندس ته وري ٽرين ۾ ڪنهن کي ڪرايو ڏئي چاڙهي اسان اهو ڪم ٿا ڪيون الله ساهه جي رڳ کان ويجهو آ اسان وري لوپ لائين تي وڃون ٿا. انهيء تي ڪاوڙجي پيا مڪي جا مشرڪ چوڻ لڳا اجعل الهة اله واحد چيائين ته نبي ڪريم صلي الله عليه وسلم چئي ٿو الله سڀ ڪم ڪندو اڪيلو سڀ ڪم ڪندو ان هذا لشيء عجاب هي ته عجيب شيء آهي هڪڙو بادشاهه هئا ان جا وزير هوندا آهن هيٺان چمچا هوندا آهن اهو ڪم اهو انهي کي چيو بادشاهه هر ماڻهو سان ته ڪونه ملندو چي عجيب شيء آهي پر قرآن چيو ته نه الله توهان کي ساهه جي رڳ کان ويجهو آهي قرآن ۾ حڪم آهي توهان ڳالهايو ٿا مان ٻڌان ٿو ۽ تنهن جي ڪري مورتيون لڳايون ۽ اهي جيڪي مورتيون ان ۾ وڏا وڏا جيڪي بزرگن جا نالا آهن ودون سوائون يغوث يعوق چوندا انهن بزرگن کي نه ڇڏيو ۽ حضرت ان ابن عباس رضي الله تعالٰي عنه چون ٿا ته هذه اسماء قوم الصالحين من قوم نوح فلما هلڪوا اهي الله جي نيڪ بزرگن جا نالا آهن اهي نوح عليه السلام جيڪو آهن جڏهن مري ويا ته انهن مورتيون لڳايون آهن تنهن جي ڪري رسول رسول صلي الله عليه وسلم ڪي زماني ۾ شرڪ کا طريقه وهي ٿا جو هندوؤن ني شروع ڪيا اور آج به ان ڪي يهان رائج هي يعني مري هوئي بزرگون ڪو پڪارنا اهو آهي هندن جو طريقو. هاڻي مان مخدوم محمد هاشم ٺٽوي انهي جو مان ڪتاب پڙهيو آهي ان هڪڙي ڪانڪلون ڪئي آهي پنهنجي ڪتاب ۾ مان اڄ توهان کي چوندو اڄ اڄ موضوع آهي الله جي ولين جي نصيحتون چئي ٿو 4000 ڪتاب پڙهيم انهن مان چار ڳالهيون پسند ڪيم 4000 مخدوم محمد هاشم ٺٽوي چئي ٿو رحمه الله ته 4000 ڪتاب پڙهيم ان مان چار ڳالهيون پسند نمبر ون هڪ هي ته اي منهنجا نفس! خدا تعاليٰ جي عبادت ڪرين ته ڪر نه ته ان جو رزق نه کاء. نه ٿو نماز پڙهين نه ٿو روزو رکين ته پوء ڇڏ، پاڻي به نه پي ماني به نه کاء ڇو ته هي رزق ته الله جو آهي ۽ اها رزق جي قيمت آهي. چئي ٿو منهنجا نفس خدا تي عبادت نه ڪرين ته ان جو رزق به نه کاء. ٻي هي ته اي منهنجا نفس! جنهن کان خدا تعاليٰ روڪي، روڪ ڪئي آهي، ان کان پاسو ڪر، نه ته وڃي ملڪ مان نڪري وڃ. وڃو هن زمين کان ٽپي وڃو، ٻاهر نڪرو، خلا ۾ هليا وڃو. ٽين هيء ته اي منهنجا نفس! جيڪو، جيڪي ازلي قسمت کان توکي پهچي، ان تي صبر ڪر، نه ته ڪو ٻيو خدا ڳول جو توکي روزي وڌائي ڏئي. حالانڪه الله پاڻ چيو آهي ته لئن شڪرتم ازيدنڪم معنيٰ توهان منهنجي چوڻ تي هلندو، منهنجي عبادت ڪندو، منهنجو شڪر ڪندو ته وڌائي ڏيندوسانو رزق. پر چئي ٿو جيڪڏهن تنهنجا توکي ٿو صبر نٿو توکي اچي ته ٻيو خدا ڳول. چوٿين ڳالهه هي ته منهنجا نفس جي گناهه جو خيال ڪرين ته ڪا اهڙي جاء تلاش ڪر جتي توکي خدا نه ڏسي نه ته گناهه نه ڪر. الله ته هر جاء تي موجود آ. هينئر توهان به پروگرام ڏسو ويٺا نه الله توهان سان گڏ آ. توهان کي نهاري ويٺو، توهان کي ڏسي ويٺو، توهان جي دلين کي ڏسي ويٺو ۽ جڏهن توهان هي قرآن جون ڳالهيون ٿينديون ۽ توهان ڪچهري ڪندا هوندؤ ته هو ڇا فيل ڪندو هوندو ته منهنجي ڳالهه ئي ڪونه ٿو ٻڌي. الله فرمائي ٿو، لقد خلقنا الانسان ونعلم ما توسوس به نفس چئي ٿو انسان کي ڪنهن پيدا ڪيو آهي؟ هي رڳون ڪنهن ٺاهيون آهن؟ الائي 80 ڪلوميٽر رڳون آهن اسان جي جسم ۾ جيڪي پاڻ ۾ ڳڙيل سڄو سسٽم هلائن پئي ٿيون. چئي ٿو ته مان اهي 80 ڪلوميٽر جون رڳون به ٺاهيون آهن ونعلم ما توسوس به نفس ته جڏهن دل ۾ ڪا ڳالهه سوچي ٿو ته مون کي ان جي خبر پئجي ٿي وڃي ڇو ته اها مشين جيڪا سوچي ٿي اها ته الله ٺاهي آهي نه ته مينيوفيڪچرر ۽ ڪريئيٽر ته اهو آهي نه هن مشين جو. ونحن اقرب اليه من حبل الوريد هي قرآن آ چئي ٿو اسان توهان کي ساهه جي رڳ کان به ويجها آهيون جو مان توهان جي سڄي ڳالهه ٻڌان ويٺو دل ۾ سوچو ٿا پوء جڏهن اهڙي اهڙي الله جي جنهن جي پراپرٽي الله جي آ هو اسان جي هر ڳالهه ٻڌي ٿو ته پوء مان لوپ لائين تي ٽرين ۾ ٽڪيٽ ڏئي ڇو موڪليان ڇوڪري کي چاچي کي چئو وڃي ته چشمو موڪلي جڏهن ڪه فون تي چئي چڪو اٿس. اها آهي مينٽل ڪيس، اهي رٽارڊيڊ ماڻهن جو خيال آهي. وري شاهه لطيف ان آيت جو ترجمو ٿو ڪري. هاڻي اسان چئون ٿا شاهه لطيف تي ولي الله تي. چئي ٿو ته ترجمو اهو ڇا ته لقد خلقنا الانسان اسان انسان کي پيدا ڪيو آهي ونعلم ما توسوس به نفسه تنهن جي ڪري هن جي دل ۾ جيڪا سوچ پيدا ٿئي ٿي سا به اسين ڄاڻون ٿا ونحن اقرب اليه اسين ان کي ويجهو آهيون قريب آهيون من حبل الوريد معنيٰ ساهه جي رڳ کان. شاهه لطيف ڇا ٿو چئي؟ هوت تنهنجي هنج ۾، پڇي ڪوهه پرياڻ. سبحان الله. اڙي بابا تو جڏهن چاچي سان فون تي ڳالهايو ته منهنجو چشمو وٺي آ ته هاڻي وري تون ڪرايو ڏئي ٿو چئين ته ٽرين ۾ وڃو ملتان ۽ چاچو ان کان اڳ جو ويهي ان کي وڃي چئيس ته چشمو ڏي. يعني افسوس آ ته شاهه لطيف چئي ٿو هوت تنهنجي هنج ۾، پڇي ڪوهه پرياڻ، ونحن اقرب اليه من حبل الوريد. قرآن جي ساڳي آيت وڌي اٿس نه عربيء ۾. تنهنجو توهين ساڻ، پنهنجو آهين پاڻ آڏو عجيبن کي. هي اسان ۾ اصل ۾ جيڪو اسان ۾ خرابي آئي آهي نه، پهرين اسلام اسان جو صحيح هو. هندستان ۾ 1100 سال مسلمانن حڪومت ڪئي. انگريز ني جب مغلو ڪي اسلامي حڪومت ختم ڪي تو انگريز ٻڌايو اپني انگريزن ڇا حڪومت حالت اسان ڪئي مستحڪم ٻڌو. ڪرني ڪي در پي ٿي. کہ ہماری حکومت کیسے پکی ہوگی۔ ہر حکمران کو یہ خیال ہوتا ہے کہ میری حکومت مضبوط ہو جائے۔ تو انگریز کو اپنی تمام ایجنسیوں نے یہ رپورٹ دی کہ حکومت آپ نے حنفیے سے لی، سارے بادشاہان جو ہندوستان میں حکومت کر چکے سب احناف تھے۔ تو آپ ایسا کام کریں کہ حنفی کمزور ہو جائے۔ تو اس نے کہا کیسے کام کروں؟ اس نے کہا ایک تو ان سے مذہبی اختلاف پیدا کرے کہ بھئی یہ لوگ امام کی اقتدا میں آمین زور سے نہیں کہتے، امام کے پیچھے فاتحہ نہیں پڑھتے، رفع یدین نہیں کرتے۔ جب ان کی مسجدوں میں شر شور کھڑا ہو جائے گا تو یہ حکومت منتقل کرنا اور تم سے چھیننا بھول جائے گا۔ تو اس کے لیے بنارس سے شمس الدین عظیم آبادی اور ان کے اتباع نکالے گئے، خریدے گئے، اور انہوں نے اس موضوع پر رسائل و جرائد لکھنے شروع کیے۔ عجیب بات ہے کہ جو آمین کہتے ہیں لیکن آہستہ، ان کے خلاف کتابیں لکھی، جو نماز پڑھتے ہیں لیکن صحیح نقول کے مطابق امام کی اقتدا میں فاتحہ نہیں پڑھتے، ان کے خلاف کتابیں لکھی، لیکن جو سرے سے نماز نہیں پڑھتے تھے ان کے خلاف کوئی کتاب نہیں لکھی۔ تو جھگڑا کھڑا ہو گیا مقلد اور غیر مقلد کا، انگریزوں کی کوشش سے۔ اس جماعت کا انگریز کے ہندوستان میں آنے سے پہلے پوری دنیا اسلام میں کوئی ثبوت نہیں، کہیں بھی نہیں۔ اصل ۾ مسئلو هينئر خبر ته ڇا ٿيو آهي مان اهو توهان کي انهي لاء وڊيو ڏيکاري جو اهي جيڪي هن ملڪ جا ماڻهو انگريز ها انهن کان وڌيڪ يعني انهي سمجهو ته بد نيت ڪير ڪونهي ڪو هنن هندستان ۾ حڪومت ڪئي وري ماڻهن کي چيائون ته قرآن نه ترجمي سان پڙهو اهي ڪري اسان کي صفا تباهه ڪري ويا هينئر اسان پاڪستان ته ٺاهيو آهي پر اسان جي ملڪ ۾ يعني 80% ماڻهو آهن، ڪي بريلوي آهن، ڪي ديوبندي آهن، هر ڪو هڪ ٻئي کي ڪافر ٿو چئي ته پوء ملڪ ۾ اسلامي نظام ڪٿان ايندو؟ ايڏو هي ظلم ڪري اسان ۾ ايڏو ورهائي ويا آهن. پر هاڻي مزيدار ڳالهه توهان کي ٻڌايان ته ڇاڪاڻ ته اسلام هينئر يورپ ۾ آمريڪا ۾ تيزي سان ڦهلجي ٿو، انهيء کي روڪڻ جي لاء هينئر هنن هڪڙيون گروپ ٺاهيا آهن، جنهن ۾ ينگ ڇوڪرا آهن ۽ مايون آهن جيڪي يوٽيوب تي اچي ۽ اٺ ڏهه ماڻهو ويهاري اسلام جي خلاف الله جي رسول جي خلاف قرآن جي خلاف ڪوڙ هڻن ٿا وڏيون وڏيون تقريرون ڪن ٿا ۽ ڪنهن هڪڙي ٻه مسلمان کٿل کي ويهاري انهي کان پڇن ٿا اهو وري ڪنفيوز ٿي ٿو وڃي اهو هنن رپيٽ ڪرڻ شروع ڪيو آهي هر جاء تنهن ڪري توهان انهن کان متاثر نه ٿينجو انهن هينئر اهو ڊفينس ٿا ڪن ته جيئن اسلام تيزي سان نه ڦرجي جي اسلام ماين سان هيئن ٿو ڪري، هيئن ٿو ڪري، سوڊان ۾ نون سالن جي مائيء سان شاديون ٿا ڪرن، بابا اسان جو ان سان ڪهڙو واسطو؟ اسان جو قرآن ته اهي ڳالهيون ڪونه ٿو چئي، باقي هاڻي هڪڙو توهان ان جو ڪو ڪلچر هو ۾ ڪو ڪجهه ڪن ٿا ته اسان جو ان سان ڪو واسطو ڪونهي ڪو ته اهڙي هڪڙي بدنامي شروع ڪئي اٿن، اهو صرف انهيء لاء ته ڊڄي ويا آهن ته هاڻي اسلام ڊامينيٽ ڪندو. بلڪل هينئر زبردست طريقي سان اها پروپيگنڊا هن اسلام جي خلاف شروع ڪئي آهي. بريڪ وٺون ٿا انشاء الله. السلام عليڪم ورحمة الله وبرڪاته تنهن جي ڪري جيڪو آهي سو انهن پروپي مان ڏٺو يوٽيوب تي مونکي حيرت ورتي ته ڪو ان کي جواب ڏيڻ وارو ڪونه هو اهڙيون ڪوڙيون ڳالهيون پئي ٿا ٺوڪين هيئن ٿو ٿئي ماين سان هيئن ٿا ڪن ڇا آهي ڏيڍ ارب مسلمانن ڇا ڪيو آهي ماين سان مايون اسان جون خوش لڳيون ويٺيون يونيورسٽي ۾ پڙهن ٿيون اسان اسان جون ڌيئون آهن ڀينرون آهن زالون آهن خوش آهن زندگي گذارين ٿيون. بهرحال سو اڳتي هلون ٿا ته جيڪي شاهه لطيف ڀٽائيء اسان کي سڌاري جون شعر چيا آهن مان اڄ انهن تي ڪانسنٽريٽ ڪندس. پهرين ته الله تعاليٰ شرڪ هرگز معاف نه ڪندو. انهيء لاء ته کائو الله جو، پيو الله جو، کير الله جا، ان الله اپائي، اهي کائي وري ڪريڊٽ ڪنهن مئل کي ڏيو، اهو چئي ٿو مان برداشت نه ڪندس. منهنجي شيء کائو ته منهنجي عبادت ڪيو، منهنجو شڪر ڪيو. تنهن جي ڪري الله تعاليٰ اهو شرڪ معاف نه ڪندو. قرآن ۾ اچي ٿو، ان الله لا يغفر ان يشرڪ به جيڪو الله سان شرڪ ڪندو ڪڏهن معاف نه ڪندو، ڪنهن جي شفاعت قبول ڪونه ڪندو. ويغفر ما دون ذلڪ لمن يشاء انهيء کان علاوه ڪو گناهه ٿئي ٿو ته پوء انهيء کان علاوه الله چاهي ته بخش ڪري ڇڏيندو. ومن يشرڪ بالله جيڪو الله سان شرڪ ڪري ٿو فقد افتريٰ اثما عظيما اهو اهو وڏو ڪوڙ ٺاهيو اٿس. اهو ڪم ٿئي ئي ڪونه ٿو، جيڪو توهان ڪنهن مئل کي سڏيو ٿا، ڇو ته اهي الله جا ولي، انهن جو شان اوچو آهي، انهن جا پير منهنجون اکيون ته جنت ۾ ويٺا آهن، هن قبر ۾ ته روح ئي ڪونهي، توهان ڪنهن کي ٿا سڏيو؟ انهيء کان پوء شرڪ سڀ کان وڏو ظلم آهي، ڇو؟ ظلم ڪيئن آهي؟ مثال طور هڪڙي پيء آهي، هڪڙي ڇوڪري کي پالي ٿو، پالي پڙهائي ٿو ۽ ڊگري ڪري نوڪري جڏهن مليس ٿي ته ان کان پوء چئي ٿو بابو ڪنو، بابو مون لاء ڪجهه ڪونه ڪيو آهي ته پوء اهو ظلم آهي نه يعني جنهن توکي پاليو، جنهن توکي خرچ ڪيا، جنهن توکي ڪپڙا ڏنا هاڻي ٿو چئين ته بابو ڪجهه نه آهي. هت به ائين آهي ته شرڪ سڀ کان وڏو ظلم آهي. ڪيئن؟ واذ قال لقمان لابنه لقمان پنهنجي عليه السلام پنهنجي پٽ کي چيو وهو يعظه نصيحت پيو ڪريس يا بني، اي باب منهنجا پٽ، لا تشرڪ بالله، الله سان شرڪ نه ڪجانء، ان الشرڪ لظلم عظيم، اهو ظلم نه پر ظلم عظيم آهي جو الله جي حق ۾ اسين اهو ڌاڙو ٿا هڻون. انهيء کان اچي ٿو، ٻي جاء تي اچي ٿو ته الذين آمنوا ولم يلبسوا ايمانهم بظلم، چئي ٿو ايمان وارا آهن پر پنهنجي ان ايمان ۾ جيڪو ظلم يعني شرڪ نه ٿا ملائن، اولئک لهم الامن، انهيء علائقي ۾ ان ۾ امن ملندو، وهم مهتدون هدايت، هن ملڪ ۾ امن ناهي نه شرڪ جي ڪري، هي قرآن چئي ٿو ته جيڪو اهو نه ملائيندو پنهنجي ايمان ۾ ظلم، اولئک لهم الامن، ان جي علائقي ۾ امن ٿيندو. هاڻي ڇا آهي اسان وٽ؟ پهرين ته وڏي ۾ ڳالهه ته ايڪسيڊنٽ، ٺا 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 روزانو ڏهه 12 باهيون، فليٽن کي باهيون، انهيء کان پوء اغوائون، چوريون، رشوت، ٺڳيون، انصاف ڪونه ٿو ملي، اهو ڪهڙو ظلم آ؟ هينئر ته اسين ظلم جي چڪيء ۾ پيا آهيون ان شرڪ جي ڪري. گهٽ ۾ گهٽ توهان ته ڇڏيو نه. توهان ڇڏيو پنهنجي توهان جي گهر ۾ امن ايندو. توهان شرڪ بلڪل ختم ڪيو ته توهان جي گهر ۾ امن ايندو، توهان جو الله رزق وڌائيندو. شرڪ اعمالن جي ضياع جو باعث آهي. معنيٰ ته اعمال چٽ ٿي ٿا وڃن. ٻڌندا وڃو قرآن. ذالڪ هدي الله هي چئي ٿو هي جيڪو قرآن شريف ۾ توهان کي مان حڪم ڏنا آهن اهي الله جي طرفان انسٽرڪشنس آهن. يهدي به من يشاء من عباده. ۽ انهيء کي الله هدايت ڏيندو پنهنجي ٻانهن مان جيڪو هن کي پڙهندو ۽ پنهنجي پهرين ايڪشن پهرين پاڻ ڪندو هن جي مٿان ولو اشرڪو پر جي شرڪ ڪيائون، لحبط عنهم ما ڪانوا يعملون ته سڀ نيڪ عمل مان چٽ ڪري ڇڏيندس، نمازون به ويون، حج به ويا جي شرڪ ڪيو ته. ۽ وري ٻي جاء تي لقد اوحي اليک و الي الذين قبلک چئي ٿو اها انسٽرڪشنس مان توهان کان اڳين قومن کي به ڏني، اها مان يهودين کي به اهو ئي زبور ۾ چيو، بائيبل ۾ به اهي ساڳيون آيتون آهن، ويدن ۾ هندن ڀائرن جي لاء به ساڳيون آيتون آهن ته اسان انهن کي اهو وحي ڪئي هئي، لئن اشرڪت جي شرڪ ڪندؤ، ليحبطن عملک ته توهان جا سڀ عمل مان ڪائونٽ نه ڪندس، ولتڪونن من الخاسرين پوء ته توهان خساري ۾ هليا ويندؤ. مشرڪ جا عمل هوا ۾ اڏندڙ ڪکن ۽ پکن، پنن، وانگر معنيٰ تان مشرڪ جي نماز ائين آهي جيئن مٽيء کي ڦوڪ ڏجي ته اڏي ٿي وڃي. ڪانهي ان ۾ وزن ئي ڪونه ٿو ٿئي مشرڪ جي نماز جو عمل جو. قرآن ڇا ٿو چئي؟ حنفاء لله اهي ماڻهو الله جي لاء سڌا آهن، غير مشرڪين به اهي شرڪ نه ٿا ڪن، ومن يشرڪ بالله ۽ جيڪو شرڪ ڪري ٿو، ڪانما خر من السماء ته ان جو وزن ئي ڪونهي، ائين ٿو لڳي ڄڻ آسمان مان ڪري ٿو، فتخطف الطير جو وزن ايترو ڪونهي جو جهرڪي به ان کي چهنب ۾ کڻي وڃي ٿي، تهوي به ريح في مڪان سيء يا هوا اڏائي اڇائي ٿي وڃي. معنيٰ توهان جا عمل اهي سڀ چٽ ٿي ٿا وڃن، اهي انهن ۾ وزن ئي نٿو رهي، ايترو وزن به ڪونه ٿو رهي جو جيڪڏهن جهرڪي چهنب وجهي ته اها به کڻي وڃيس ۽ يا هوا ان کي اڏائي ختم ڪري ڇڏي. مشرڪ لاء دعاء مغفرت جائز ناهي. جيڪو شرڪ ڪري ويو آهي، تنهن خبر آهي ته هن شرڪ ڪري مئو آهي ته انهيء جي لاء دعا جائز ناهي. ڇا ٿو چوي رب سائين، ما ڪان للنبي والذين آمنوا چئي ٿو ناهي مان نه ٿو منع ڪيان ٿو الله جي رسول کي به ۽ جن ايمان آندو آهي مؤمنن کي يا انهن کي نه جوڳائي ۽ يستغفرون للمشرڪين ته شرڪ ڪرڻ وارن لاء استغفار ڪن ولو ڪانوا اولي القربيٰ چاهي توهان جو ويجهو عزيز هجي، پيء هجي، پٽ هجي، ڌيء هجي جي شرڪ ڪيو اٿن انهن لاء مغفرت جي دعا جائز ڪانهي من بعد ما تبين لهم انهم اصحاب الجحيم جڏهن ڪه توهان کي خبر پئجي وئي ته شرڪ ڪري مئو آ ته ان جا گناهه جيڪو سو ان جو الله سائين ان کي شرڪ معاف نه ڪندو ان جا سڀ عمل چٽ ان پوء جڏهن هو اونئن ئي جهنم ۾ ٿو وڃي ته پوء توهان مغفرت جي دعا ڪهڙي حساب ۾ ٿا ڪيو هي ته اٽي پنهنجو ڊنگر تي اٽو هارڻو آهي، قرآن منع ٿو ڪري، لفظي منع ته الله جي نبي ۽ ايمان وارن کي الله منع ڪيو آهي ته توهان شرڪ جي ڪرڻ لاء دعا نه گهرو، چاهي توهان جا ويجها عزيز ڇو نه هجن، بعد ما تبين جڏهن ڪه توهان کي مان ٻڌائي چڪو آهيان ته اهي جهنم ۾ ويندا سيڌا انهن جو ڪو ڇوٽڪارو ڪونهي ڪو. هي حديث شريف آ جنهن ۾ مان ترجمو ٻڌايان ٿو ته حضرت ابن عباس رضي الله تعالٰي عنه سي روايت ڪرتي هين انهون ني بيان ڪيا ته آن حضرت صلي الله عليه وسلم ني فرمايا ڪه الله تعالٰي فرماتا هي ڪه آدمي مجهي جهٽلاتا هي معنيٰ منهنجي مون کان انڪار ٿو ڪري اس ڪو يي نهين ڪرنا چاهيي ٿا مون کي جهٽلا مجهي جهٽلانا تو يي هي ڪه وو ڪهتا هي ڪه مين مارني ڪي بعد زنده نهين ڪر سڪتا تنهن جي ڪري مشرڪين کي نبي اڪرم جي شفاعت نصيب نه ٿيندي هي جيڪو اچي ٿو هن حديث آ صحيح مسلم جي ته حضرت ابو هريره روايت هي ڪه رسول الله صلي الله عليه وسلم ني فرمايا هر نبي ڪي لئي ايڪ دعا هوتي هي جو ضرور قبول ڪي جاتي هي تو هر نبي ني جلدي ڪي اپني اس دعا ڪو مانگ ليا تو نبي ڪريم صلي الله عليه وسلم چئي ٿو مين ني اپني اس دعا ڪو قيامت ڪي دن اپني امت ڪي شفاعت ڪي لئي سنڀال رکا هي اگر الله ني چاها تو ميري شفاعت ميري امت ڪي هر اس آدمي ڪي لئي هوگي جو اس حال ۾ مر گيا ڪه اس ني الله ڪي ساٿ ڪسي ڪو شريڪ نهين ٺهرايا چي انهي تي منهنجي دعا انهي تي نه لڳندي. قيامت ڏينهن توحيد جو اقرار ڪو فائدو نه، مرڻ کان پوء چوي ته سائين مان بس هاڻي توکي مڃان ٿو، آمنا هاڻي مون کي يقين اچي ويو آهي، انا هاڻي اسان کي يقين اچي ويو آهي، قبول ڪونه ٿيندو. چئي ٿو، فلما رأوا باسنا، الله جهڙو قيامت ڏينهن جڏهن منهنجو عذاب ڏسڻ ۾ ايندن، قالوا، پوء اوڏي مهل چوندا، آمنا بالله وحده، چئي ٿو هاڻي اسان هڪڙي الله تي ايمان ٿا آڻيون ته سڀ ڪم اڪيلو الله ڪندو هو، وڪفرنا بما ڪنا مشرڪين، اسان جو الله سان مؤن سان شرڪ ڪنداسين، اڄ اسان انهيء کان توبهه ٿا ڪيون ۽ ڪفر ٿا ڪيون، فلم يڪ ينفع ايمانهم لما رأوا باسنا، ته الله چئي ٿو جڏهن توهان عذاب ڏسي چڪو نه مرڻ کان پوء هاڻي توهان جو ايمان توهان جي ڪم ڪونه ايندو، سنت الله التي قد خلت في عبادي، هي الله جا قانون ٿيل آهن جيڪي شروع کان هلندا اچن ٿا، خسر هنالڪ الڪافرون، اهي جيڪي ڪافر ٿي مئا هينئر پنهنجو نقصان ڪيو اٿن. مشرڪ لاء جنت حرام آ. الله تعاليٰ فرمائي ٿو، ان الذين ڪفروا من اهل الڪتاب والمشرڪين في نار جهنم جن ڪفر ڪيو ۽ جن وري اهل ڪتاب جيئن مسلمان آهيون، هندو آهن، عيسائي آهن اهي اهل ڪتاب آهن، جي انهن شرڪ ڪيو في نار جهنم اهي جهنم ۾ ويندا خالدين فيها هميشه رهندا اولئڪ هم شر البريه اها بڇڙي اها مخلوق آهي جيڪا جهنم ۾ ويندي. شرڪ کان بچو ڇو ته شرڪ کان بچڻ جو حڪم آ. الله تعاليٰ فرمائي ٿو سورة آل عمران ۾ قل اللهم چئو منهنجا الله سائين مالڪ الملڪ سڄي ڪائنات جي پراپرٽي تنهنجي آ تؤتي الملڪ من تشاء انهيء مان جنهن کي چاهين اها ڏئي سگهين ٿو. وتنزع الملڪ ممن تشاء ۽ جنهن کان چاهين ڦرين پوء بادشاهي يا رزق. تعز من تشاء جنهن کي چاهين هن معاشري ۾ عزت وارو ڪرين. وتذل من تشاء ۽ جنهن کي چاهين بيعزتو ڪرين. بيدک الخير سڀ خير تنهنجي هٿ ۾ آهن. انک عليٰ ڪل شيء قدير تون هر شيء تي قادر آهين. شاهه لطيف ترجمو ٿو ڪري هن جو، ٻوڙين چاڙهين تون ڌڻي، ٻئي جو دعويٰ رسي نه دم. ٻوڙين چاڙهين تون ڌڻي، ٻئي جو دعويٰ رسي نه دم، هن منهنجي حال جو ميهر تي معلم، رک ڀيلي جو ڀرم جو اچي پيو جهوري ۾، چئي ٿو منهنجو تون تون سڀ ڪجهه منهنجو حال تون ڄاڻين ٿو. ته شاهه لطيف ٻيو به شعر ان تي چيو آهي ته، ري ٿنڀي ري ٿوڻي ڇپر تون ڇا، ڪڄاڙو ڪهانء، توکي معلوم سڀ ڪا. چئي ٿو هيڏي جو تو ٽيڪنالاجي ڪئي آهي جو هي وڏا وڏا بلائون مٿي جيڪي سج چنڊ ۽ بنا رسيء جي يا بنا تنب جي هتي بيٺا آهن اهي ڪيئن بيٺا آهن؟ جڏهن تنهنجي ايڏي ٽيڪنالاجي آهي ته ڪڄاڙو ڪانهه توکي مان پنهنجي توکي مان اندر جون ڪهڙيون خبرون ڏيان اهي به توکي هونديون ڇو ته اندر تو ٺاهيو ئي منهنجو آهي ۽ تون ساهه جي رڳان ويجهو آهين ته مان توکان زبان سان ڇا چوان You know what I am thinking چئي پيو. تنهن جي ڪري شاهه لطيف اسان کي سيکاري ٿو چئي ٿو مڱ تهين کان مڱڻا جو ڏهاڙي ٿو ڏئي. مڱڻا، معنيٰ تهان پنڻ وارا، پن انهيء کان جيڪو ڏيهاڙي ٿو ڏئي. ڪوڙا در دنيا جا جاجڪ مڱيجي. الله جي در کان سواء ٻيا سڀ ڪوڙا در آهن. ڪوڙا در دنيا جا جاجڪ مڱيجي، سڀان توهين کي موٽيندي منهن ۾، الله جا ولي جڏهن قيامت جي ميدان تي ڏسندين تان هن کي ته توهان کي جواب ڏيندا، بابا نه نه اسان توهان جا سڏ ئي ڪونه ٻڌا. ۽ الله تعاليٰ کي اهو شرڪ ڪونه ٿو وڻي. چئي ٿو ڏاتار ڏک ڪيا، پاڻان مٿي مڱڻي. الله ٿو چئي جڏهن مان توهان کي چيو آهي لا اله الا الله ۽ حي قيوم آهيان، مان توهان جي ساهه جي رڳ کان ويجهو آهيان، پراپرٽي منهنجي آهي، مان ئي توهان کي ڏئي سگهان ٿو، اهڙو توهان مينٽلي ريٽارڊيڊ چريا ٿي ويا جو ڏاتار ڏک ڪيا پاڻان مٿي مڱڻي، مون در ڇڏيو مڱڻا مڱي ڪوهه ٻيا، پوء تو هي در منهنجو ڇڏي تون وري ٻين درن تان وڃي ٿو گهرين، تڏهن ٿو پيا وچان ولها ڏينهڙا، وچان ڏينهڙا معنيٰ مصيبتون، هاڻي اسان وٽ آهن نه مصيبتون، آهي امن، شرڪ، شرڪ جي ڪري. شاهه لطيف چيو آهي ته ذات تي ڏات ڪانهي جو وهي عملن تي آهي. ان اڪرمڪم عند الله اتقاڪم الله جي آڏو جيڪو آهي سو توهان ۾ وڌيڪ عزت وارو جيڪو توهان مان وڌيڪ الله جو خوف ٿو رکي. توهان اهو معنيٰ ان شرڪ ۾ توهان به شريڪ ٿا ٿيو. سو تنهن جي ڪري توهان مصيبتن ۾ آهيو، توهان جي حالت اها آهي ته هڪڙا آهن حڪمران جيڪي ڏوڪڙ کائن ٿا ۽ ٻيا جيڪي ماڻهو آهن سي جانور آهن. هاڻي ڏسو نه هي جيڪو اهو هي ويچاريون مايون الائي ٽئين مهيني ٻارهن تيرهن هزار وٺڻ لاء اچي ٿيون ٻين نياڻيون سياڻيون روا مٿن تان لٿل ايڏي بيعزتي سنڌي قوم جي هن هن تاريخ ۾ ڪانه ٿي آهي جيڪو ماڻهن کي اهو ذليل ڪيو ويو آهي ته اچي مايون ۽ مرد جيڪي اچن ۽ لائينون لڳائن روز اسان جي پاڙي ۾ اهو هوندي هئي آفيس اها هلي ويا مايون روز اچن اسان ٻڌائي ٻڌائي ٿڪجي پيا آهيون ته بابا هي هتان ڇڏي هليا ويا آهن اها ڪهڙي زندگي آهي پر اها ڇا آهي اها نيت خراب آهي انهي لاء ته جيڪڏهن کي ٻارهن تيرهن ملندا نه پوء جڏهن ووٽن جو ٽائيم ٿيندو ته بابا توهان کي تيرهن هزار ملندا نه ۽ جي ووٽ نه ڏيندو ته اهي نه ملندو معنيٰ اها هڪڙي رشوت ڏني اٿن ته اسان جا ووٽ برقرار رهن. خدا جو خوف ڪيو، الله تعاليٰ اهو توهان کان حساب وٺندو، هنن کي بيعزتو ڪرڻ جو، عورتن کي بيعزتي ڪرڻ جو، مردن کي بيعزتي ڪرڻ جو، ڇا توهان هن کي فقير ڪري ڇڏيو آهي، سڄي سنڌ کي پنڻ وارو ڪري ڇڏيو آهي. انهن پئسن مان ڪارخانا لڳايو، ڪو وارو ڪو ڌنڌو شروع ڪرايو، ڪي اهڙا ڪم ڪيو جو ماڻهو لڳن، ڌنڌي ۾ لڳن، يا ظلم ڪري ڇڏيو اٿو توهان. اڳتي شال چيو، ڏاتار ته تون ٻيا مڙئي مڱڻا. چئي ٿو، ڏين تون ٿو، ٻيا سڀ مڱڻا آهن. هاڻي سڀني کان مون کي ٻڌايو ته الله کان دعائون ڪنهن گهريون آهن؟ رسول الله صلي الله عليه وسلم اهڙيون دعائون گهريون ته الله سائين هيئن ڪر، الله سائين هيئن ڪر، الله چئي ٿو، ڏاتار ته تون ٻيا مڙئي مڱڻا، مينهن مدائتا وسڻا. ها، الله جو ولي جيئرو آ، حي قيوم آ ته اهو موسم آ هن جو، انهي ۾ وڃي ان کان دعا ڪرايو ۽ جيڪڏهن پئسي وارو آ ۽ الله جو ولي آ ته توهان کي ڏيندو به سهي، زڪوات به ڏيندو، ٻيون شيون به ڏيندو. پر جڏهن هو مري ٿو وڃي ته موسم ختم، هاڻي سدا وسين تون، الله ته روز ٿو وسي، الله ته حي قيوم آ، جي گهر اچي مون ته ميري ايمان لهان. الله سائين جيڪڏهن تون مون سان راضي ٿيندين، آهيان ته گنهگار پر مان وارو ٿي ويندس. الله تعاليٰ چئي ٿو ته ڪيف اخاف ما اشرڪتم، چئي ٿو ته توهان الله جي رسول انهن کي چئي ٿو توهان ٿا مون کي ڊيڄاريو، مڪي جا مشرڪ ڊيڄارين پيا ته سائين هي ته الله جا ولي آهن جو مورتيون رکيون اٿئون، توهان هنن جي بيعزتي ٿا ڪيو، توهان هنن کي مڃو نٿا، هن کان ڊڄو نٿا ته چئي ٿو ڪيف اخاف ما اشرڪتم مان ڇو ڊڄان جنهن سان توهان شرڪ ڪيو ٿا، ولا تخافون انڪم اشرڪتم بالله ۽ الله کان نٿا ڊڄو جو توهان الله سان اهڙو شرڪ ڪيو ٿا ما لم ينزل به عليڪم سلطانا جنهن جي توهان کي اجازت ئي ڪٿي ڪانه ڏني اٿئين. ڪٿي لکيو آهي الله تعاليٰ ته اهو توهان ڪم ڪيو، فاي الفريقين احق بالامن هاڻي ٻنهي فريقن مان امن ڪنهن کي ملندو؟ جيڪي شرڪ ڪن ٿا انهن کي معاشري ۾ امن ملي يا جيڪي شرڪ نه ٿا ڪن انهن کي امن ملي؟ ان ڪنتم تعلمون جيڪڏهن توهان کي خبر آ ته الله پاڻ جواب ٿو ڏي الذين آمنوا ولم يلبسوا ايمانهم ظلما جيڪي ايمان وارا آهن ۽ پنهنجي ايمان ۾ ظلم معنيٰ شرڪ نه ٿا ملائن اولئک لهم الامن امن انهن لاء کي ملندو وهم مهتدون ۽ اهي هدايت يافته اسان وٽ امن ڪونهي. شرڪ جي ڪري، قرآن کي نه سمجهي پڙهڻ جي ڪري. شاهه لطيف ان جي معنيٰ ٿو ڪري، تون ته هئين طبيب وٽ، تو ڪيئن جيء جڏو ڪيو. اڙي قرآن جي هوندي تون، تو، تو پاڻ کي جيء جڏو ڪري بدامنيء ۾ پئجي وئين. ستي جا سور جي اصل هئي انهن وٽ. قرآن توهان کي سڄي ستي سور جي اتي ٿو ڏسي ته توهان جو غم ڪيئن لهندا، توهان جو رزق ڪيئن وڌندو. پر تو ۾ ڪا گهٽ نه ته هو ته سالڪ آ سور جا. اها تو ۾ پنهنجي ڪمي آ جو تو الله کي ڇڏي ڏنو آ. اڳتي الله فرمائي ٿو، وري اسان کي چوندا، سائين هيڏي ڀلا دنيا هيڏو ماڻهن جو مجموعو اچي گڏ ٿو ٿئي انهن جي انهن جي مٿان ته پوء ڇا اهي سڀ بيوقوف آهن؟ ٻڌو قرآن، ان تطع اڪثر من في الارض جيڪڏهن اڪثريت جي پويان توهان هلندؤ زمين ۾، يضلوڪ عن سبيل الله اهي الله جي سڌي رستي کان توهان کي ٿيڙيندا، ان يتبعون الا الظن ڇو ته اڪثريت قرآن کي معنيٰ سان پڙهائي ڪانه ٿي، اهو رڳو تقريرون ۽ ٺڳن جون تقريرون ٻڌي ان ظن تي هلن ٿا، و ان هم الا يخرصون ان ظن تي اسٽوريون ٿا ٺاهن. اڇا بريڪ وٺون ٿا انشاء الله. السلام عليڪم رحمة الله وبرڪاته ڳالهه هلي پئي ته الله تعالي قرآن سورة انعام ۾ چيو آهي ته توهان اڪثريت جي پويان نه هلو اڪثريت نه قرآن کي معنيٰ سان ٿي پڙهي اهي رڳو انهن جون ٺڳن جون اسٽوريون ٻڌي انهيء تي جيڪو سو خوش رهن ٿا شاهه لطيف ڇا ٿو چوي چئي ٿو ان جو ترجمو ٿو ڪري، اک الٽي ڌار، وئون ابتو آمسين، جي لهوارو لوڪ وهي ته تون اوچو وهه اوڀار، منجهان نوح نهار پر پٺيرو پرينء ڏي، تنهنجي جيڪا اک هجي رب ڏي هجي، پر ماڻهن اڪثر جي پويان نه پئو. الله تعاليٰ قرآن ۾ چئي ٿو، قال ڪم لبثتم في الارض عدد سنين، جڏهن اهي قيامت جي ڏينهن الله جو آڏو پيش ٿيندا ته پڇين ٿو ڏيو خبر گهڻا سال زمين ۾ رهيو؟ ته چوندن ڇا جا سال سائين، قالوا لبثنا يوما او بعض يوم فاسئل العادين، سائين اسان ته پورو سڄو ڏينهن به ڪونه رهياسين، اڌ ڏينهن کن رهياسين، ڀلي جيڪڏهن اسان تي اعتبار نه ٿي ته هي جيڪي ميٿميٽيشن آهن، عادين معنيٰ جيڪي ڳڻڻ وارا، انهن کان پڇ. ته الله چئي ٿو، قال ان لبثتم الا قليلا، چيائين واقعي هن اها زندگي توهان جي تمام ٿوري هئي، لو انڪم ڪنتم تعلمون، ڪاش توهان کي ان وقت خبر پئي ها. توهان جي الله جي رسول توهان کي ڇا چيو؟ چيائين جيڪا هيء حياتي آهي نه آخرت جي مقابلي ۾ ائين آهي جيئن توهان پاڻيء ۾ هن آڱر ٻوڙيو ته ڏسو توهان جي آڱر کي جيترو پاڻي لڳو آهي نه اها آهي هيء زندگي ۽ اهو درياء آخرت ايڏو وڏو آهي. چيائين توهان کي شايد ان وقت خبر پئجي وڃي ها ته شاهه لطيف اهو ڇا ٿو ان جي باري ۾ چئي، فاني فاني دنيا دم نه هيڪڙو. دنيا دم نه هيڪڙو، لٽي لوڙهه لتن سين جوڙيندئي جاني. هي پٽ، تنهنجا پوٽا، اهي جڏهن مرندي ته قبر ۾ مٽي وجهي مٿان پيرن سان لت ڏيندا ته جيئن ڪامپيڪشن ٿئي. ڪوڏر ۽ ڪاني آهي سر سڀ ڪنهن. ڪوڏر کوٽڻ لاء، ڪاني پنهنجو تنهنجي قد ماپڻ لاء ته قبر ڪيتري کوٽيون. الله فرمائي ٿو، ومن يتق الله يجعل له مخرجا. ها! چئي ٿو، جيڪڏهن الله جي توهان تقويٰ اختيار ڪيو، هن قرآن کي سمجهي عمل جي ڪوشش ڪيو، جيترو ٿي سگهندؤ، ته انهيء جي بدلي ۾ يجعل له مخرجا الله توهان جا رستا، گهٽ، کوليندو. بند نه ڪندو، کوليندو. ويرزقه من حيث لا يحتسب وري توهان کي اتان رزق ڏيندو ڪڏهن توهان سوچيو به ڪونه هوندو. ومن يتوڪل علي الله فهو حسبه جيترو توهان الله تي ڀروسو ڪندو نه ته الله به توهان سان اوترا قدم اڳتي وڌندو. ان الله بالغ امره ڇو ته الله کي سڄو پاور آ ۽ هو جيڪو حڪم ڪري ٿو انهي کي پورو ڪرڻ جو هن وٽ پاور آ. قد جعل الله لڪل شيء قدرا باقي الله تعالي هر شيء جو قدر ڪيو آ. جي تون به رئيس مان به رئيس ته گڏهه ڪير هڪليندو؟ تنهنجي ڪري هن کي ننڍ وڏائي ته ڪرڻي آ. پر چئي ٿو ته توهان الله جي تقويٰ اختيار ڪندو ته توهان جا رستا کلندا ۽ توهان کي اتان رزق ملندو جو توهان ڪڏهن سوچيو ڪونه هوندو. شاهه لطيف ڇا ٿو چئي؟ چئي ٿو سڀئي سبحان جي ڪر حوالي ڪم، ٿي تحقيق تسليم ۾ لاهي غم وهم، قادر ساڻ ڪرم حاصل ڪري حاجتون. تون الله کان سڀ حاجتون وٺ. سبحان جي سڀئي سبحان جي حوالي ڪر ڪم جيڪو ترجمو ٿو ڪري. وري ٿو قرآن ۾ اچي الذين يذڪرون الله قياما وقعودا وعلي جنوبهم جيڪي الله کي ياد ڪن ٿا پوء ويٺي، ستي، بيٺي يتفڪرون في خلق السماوات والارض پوء انٽيليجنٽلي سوچين ٿا ته الله سائين هيء ڪيئن زمين آسمان ٺاهي آ، ڪيئن ڪڪر اچن ٿا، ساهه کڻون ٿا، آڪسيجن اسان جون رڳون ڏسو 80 ڪلوميٽر اسان جون رڳون پاڻ ۾ ڪنيڪٽ ٿيل هيون اهي هاڻي 80 ڪلوميٽر رڳون اندر ماء جي پيٽ ۾ ڪنيڪٽ پئي ٿيون پاڻ ۾ ٿين هتان کان هيڏي کڻي وڃڻ جي لاء ماء کي خبر ئي ڪانهي ڪا ۽ پوء اهي فڪر ڪري چون ٿا پوء توهان چوندؤ ڏسي ڇا چوندؤ ربنا ما خلقت هذا باطلا الله سائين هي ته تو پراپر ڊزائين ڪئي آ هي تو ائين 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 شيون ڪونه ٺاهيون آهن. سبحانڪ تنهنجي ڪري الله سائين فقنا عذاب النار هاڻي اسين ٿا ٻانهون ٻڌوئين مهرباني ڪر اسان کي جهنم جي عذاب کان بچائجانء ڇاڪاڻ ته هي واقعي تو زبردست ڪم ڪيو آهي. شاهه لطيف چئي ٿو ستا اٿي جاڳ ننڊ نه ڪجي ايتري سلطاني سهاڳ ننڊن ڪندي نه ٿئي ۽ انهيء کان پوء اهو اها جيڪا آهي اها هن مالڪ ته الله ٿو چئي قم الليل الا قليلا چئي ٿو رات جو اٿي تهجد پڙهه، ڪم ڪر ۽ جيڪو آهي سو سمهه ڪجهه نه ڪجهه عرصو جاڳ. هي جيڪو شاعر چيو نه ستا اٿي جاڳ ننڊ هي هن آيت مان ڪڍيو اٿس ۽ چئي ٿو ومن الليل فتهجد به نافلة لڪ ۽ چئي ٿو ننڊ مان اٿي تهجد پڙهه اهي تنهنجي لاء نفل آهن. عسيٰ ان يبعثک ربک مقاما محمودا اهو خطاب آهي نبي سائين کي پر امت کي به ته الله پاڪ تنهنجي وڏي عزت ڪئي آهي. شاهه لطيف چيو ساري رات سبحان جاڳي جن ياد ڪيو ان جي عبداللطيف چئي مٽيء لڌو مان ڪوڙي ڪن سلام آگهه اچو انهن کي هاڻي هي جيڪي ڪوڙي ڪن سلام جو قبر تي اچن ٿا اهي سلام ٿا ڪن نه اها توهان سمجهي ڪانه اهو قرآن مان ڪڍنداسين پهرين ڪهڙا سلام آهن پهرين چئي ٿو ته الا قيلن سلامن سلاما معنيٰ هنن کي ڪيا ويندا سلام دعوائون فيها سبحانڪ اللهم تحيتهم فيها سلام وآخر دعوام ان الحمد لله معنيٰ اهي جڏهن قبر مان اٿندا ۽ ان جي آڏو فرشتا ايندا يا ساهه ڪڍڻ وارا پهرين اچي چوندس سلام عليڪم ۽ اتي هڪٻئي سان سلامن سان ڳالهائيندا ۽ ادخلوا الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري الله تعالي ايمان وارن کي نيڪ عمل ڪرڻ وارن کي جنت ۾ داخل ڪندو ۽ جنهن جي هيٺان واهيون وهن ٿيون ربهم تحيتهم فيها سلام اتي هڪ ٻئي کي رڳو سلام پيا ڪندا هي آهي نه اهو سلام جيڪو چئي ٿو ۽ وري ٿو چئي ته الذين تتوفاهم الملائڪة طيبين جيڪي نيڪ ماڻهن جو ساهه ڪڍڻ اچن ٿا جيڪي سٺا ملائڪ آهن، يقولون سلام عليڪم معنيٰ ساهه ڪڍڻ مهل سلام ٿا ڪنس، چونس ٿا ادخلوا الجنة بما ڪنتم تعملون هينئر ئي اسان سان روح گڏ هل اسين توکي جنت ۾ ڇڏيون، اتي اڇي پکيء ۾ وجهي اينداسين تون گهمندين ڦرندين جڏهن قيامت ٿيندي پوء تنهنجي قبر ۾ روح کي موٽينداسين. ۽ وري سڀني کان وڏو سلام جنتين کي ڪٿان ٿو ٿئي؟ سلام قول من رب رحيم، رب انهن کي سلام ٿو ڪري. اهو آهي جيڪو شاهه لطيف ٿو چئي ته ڪوڙي ڪن سلام آڳ اچي انهن کي. اهي آهن سلام جيڪي سلام ٿا. الله فرمائي ٿو، يا ايها الناس انا خلقناڪم من ذڪر و انثيٰ آئون توهان کي پيدا ڪيو آهي مرد ۽ عورت ڪري، وجعلناڪم شعوبا وقبائل ۽ اسان توهان کي ذاتين ۾ ورهايو آهي، لتعارفوا ته جيئن توهان جي ايڊريس مڪمل ٿئي. ان اڪرمڪم عند الله اتقاڪم، ذات توهان کي جنت ۾ ڪانه وٺي ويندي، ڪيڏي به وڏي ذات هجي، نوح، نوح عليه السلام جو پٽ جهنم ۾ هليو ويو، حالانڪه پيء چيو ته هي منهنجو اهل بيت مان آهي ته الله ٿو چئي انه ليس من اهلڪ انه عمل غير صالح، تنهنجو پٽ اهل بيت مان ناهي، عمل صحيح ناهن. ته چئي ٿو ان اڪرمڪم عند الله اتقاڪم، تنهنجي ڪري ذات تي ناهي، قرآن ٿو چئي الله وٽ توهان وٽ عزت اها آهن جيڪي الله جو پرهيزگاري ڪن ٿا، الله جي حڪمن تي هلن ٿا، شراب نه ٿا پين ۽ جيڪو نمازون پڙهن ٿا، ٺڳي نه ٿا ڪن، رشوت نه ٿا کائن ۽ ڊانسون ۽ شراب هي نه ٿا ڪن، ان الله عليم خبير. شاهه لطيف ان جي معنيٰ ٿو ڪري، ترجمو، چئي ٿو ڏات ناهي ذات تي، ڏات ذات تي ناهي، جو وهي سو لهي، جيڪو توهان نيڪ عمل ڪندؤ اهو ئي توهان کي ملندو. آريون اٻوجهن جون، سپڙ ڄام سهي، جو راء وٽ رات رهي، تنهن جوکي تان نه ڌياڻ. ان جي مون کي معنيٰ ڪانه ٿي اچي، پر مان پهرين پڙهي، ڏات ناهي ذات تي، جو وهي سو لهي. اڳتي قرآن ٿو چئي، قل يا عبادي الذين اسرفوا علي انفسهم منهنجي ٻانهن کي چئو ته جيڪڏهن توهان کان هن مهل تائين غلطيون ٿي ويون آهن، توهان شراب پيتو آ، زنائون ڪيون اٿو ۽ جيڪو آهي سو سنت تي ڪونه هليا هو، ۽ رشوتون کاڌيون اٿو، حرام گڏ ڪيو اٿو ته چئي ٿو اڄ به توهان الله لا تقنطوا من رحمت الله الله جي رحمت کان مايوس نه ٿيو، اڄ به جيڪڏهن توهان دعا گهرندؤ توهان ڇا چوندؤ الله سائين اڄ کان وٺي مان شراب ڪونه پيئندس، اڄ کان مان زنا نه ڪندس ۽ جيڪو مون حرام جو مال گڏ ڪيو مان آهستي آهستي ڪري يا موٽائيندس جيڪڏهن ڪو ان جو مالڪ آ يا زمين تي قبضو ڪيو اٿئون ان مالڪ کي موٽائيندس يا حرام جو مال جيڪو گڏ ڪيو اهو مان مريضن ۾ ۽ اسپتالن ۾ دوائن ۾ خرچ ڪري ڇڏيندس انه هو الغفور الرحيم ته پوء الله چئي ٿو مان غفور رحيم آهيان توهان جو پويون گناهه معاف ڪندس ادا هي رمضان مليو ئي اٿئو پويون حساب صاف ڪرايو خدا جي واسطي پويون حساب صاف ڪرايو تنهن جي ڪري شاهه لطيف ان تي آيت کي چئي ٿو نه لا تقنطوا من رحمت الله الله جي رحمت کان مايوس نه ٿيو ته شاهه لطيف چئي ٿو گهڙو ڀڳو ته گهوريو آسرو م لاهج، هن مهل تائين جيڪڏهن تو ايڏا وڏا گناهه ڪيا آهن، آسرو نه ڪر. لا تقنطوا من رحمت الله، الله جي رحمت کان مايوس نه ٿي، ترهي ان تريج، معنيٰ جيڪڏهن تو گناهه ڪيا آهن ته الله کان تڪڙي معافي وٺ، حبيباڻي هيج پسي منهن ميهار جو. اهو جيڪو آهي سو اها آهي جيڪا مان توهان کي ٻڌائي ته اها هي الله جي ولين جي اسان کي تعليم. اهي اسان کي سڌاري ويا آهن. هاڻي پويان اسان انهن جي کڻي ڪيڏو به ڪن ڪيون ٿا ته انهن جو انهن جو ڏوهه ڪونهي ڪو. اهي ته الله جا الله جا وڏا وڏا بزرگ ولي آهن ۽ انهن جون پيرن جي خاڪ منهنجي اک جو سرمو. ڇو ته اهي ولي الله وٽ ويٺا آهن، جنت ۾ ويٺا آهن. باقي هي ڏوڪڙن جي لاء چوندا آهن اڃا اسان جو بزرگ سائين سم ۾ پيو آهي. بابا قبرن تي ته سم چڙهي وئي آهي ۽ هڏا به ويا ڳري. تنهنجي ڪري ايڏو گناهه جو ڪم نه ڪيو ۽ انهن الله جي ولين کي بدنام نه ڪيو. الله جا ولي ته توهان کي هي ڏسي ويا آهن نه جيڪو مان توهان کي ٻڌايان پيو ٿو. تنهنجي ڪري الله تعاليٰ اسان کي ۽ توهان کي سمجهه عطا فرمائي. هاڻي مان توهان کي ٻڌايان ٿو، سڀاڻي ستاويهه جي روزي ۾ مان هڪڙي ننڍڙي آيت قرآن جي کڻندس جنهن جي باري ۾ چيو ويو آهي ته جيڪڏهن سڄو قرآن نه الله سائين نه ڏئي هان ته صرف اها چار آيتن جي سورة العصر جيڪا آهي ان ۾ سڄو قرآن اچي ويو. ڪيئن آيو ان ۾ سڄو قرآن اهو سڀاڻي اسان جو موضوع ٿيندو ستاويهه تي تنهن ڪري مهرباني ڪري انهيء جي لاء توهان ٽائيم ڪڍي ويهجو ۽ ڏسجو ته واقعي سڄو قرآن هن ۾ اچي ٿو وڃي ته معنيٰ توهان کي ڄڻ سمجهه انهيء کي ڄڻ سڄي قرآن کي توهان کي سمجهڻ جو ثواب ان ۾ ملي ويندو ٺيڪ آ سائين سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.